هلو، اشتقتوا لي؟ هذا ايش عنده يرمي وراي بالام؟ انت بتهزر يا ابني. هيك احسن لك. تقدم الى الامام، نحن معك. حياك الله حياك الله. هذا دواء يمي. اسحب، اجيت برجلينك على الموت. حياك الله. هذا سلم لي على العيله الشلع. هذا إلى ساعة يحوس يمين يسار يمين يسار فوق تحت يمين يسار. دبلة عاد مو شقتني شق. بعد روح احمد قاسم. خلي نخرطش سلاحي. معاهم فلوس من عند امهم. هو انت دودة اللي وراي. انا يست من الحياه.